دوستو، میں ہاں محمد صہیب ہاشم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اچھے ویڈیوز۔ جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کر ݙیوے۔ تے جیڑھا ساکوں ݙیہدا پیا فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے اڄ دا ولاگ ساݙا ایویں مزیدار تھیسی تے نا مزیدار تھیسی، پتہ نہیں کیجھا تھیندا ہے۔ میکوں پتہ ہی کونی، میں ہی بس ایویں کیمرہ چا کھڑاں، پتہ نہیں، سمجھ نہیں آندی کیا ولاگ بݨاواں۔ بس ایویں ڳالھیں گپ لینے ہیں۔ ایݙے ݙیکھو، اے جیڑھا دھربا پیا نا، ایکوں اساں ہݨ او سیٹ کرواوݨا، کیونکہ گٹر دے ایݙو ایݙو یکا او تھی ڳیا دھربا۔ اے بڑا ہی گندا لڳدا پئے، ایندے وچ ہک نانگ ہی ودا ہے۔ مطلب پتہ نانگ کیجھی بلا ہوندی ہے۔ تے ایݙے ݙیکھو، ایں گھاہ نا سارے گھاہ ایں نیلے پھل چا کھڑن، جامنی جیڑھے ہن۔ تے اڄ دا ولاگ جیویں تہاکوں میں آکھیا ہے مزیدار تھیوݨا ہے، کیونکہ اڄ دے ولاگ وچ میں نا ہݨ وینا پیا ہاں او ݙیکھݨ، کپاہ ݙیکھݨ، کپاہ ݙیکھݨ وینا پیا ہاں بھئی، ہک رات میں چھٹی ہے کپاہ، تے او تہاکوں ݙکھینے ہیں کیویں تھیندی پئی ہے۔ ایݙو ہے نی کتے، انہاں دے پے نہ ونڄن، پوندے نی، چھیبی کوں کوئی کہیں نہ۔ اے ݙیکھو، عید دا سوٹ میں پاتی کھڑاں، بڑا پروٹوکول نال گھڑی شڑی لئی کھڑاں۔ ویسے تساں میرے پروفائل ہی، ویسے میں پروفائل تے نہ بھئی، جیڑھے فیس بک تے ݙیہدے پن، میں بھئی او کیتا ہے کیا نہیں، تصویر چاڑھیاں وی، او کیا وی آئی پی تصویر ہے۔ تے جیڑھے یوٹیوب تے ݙیہدے پن، او میری پروفائل زوم کر کے ݙکھائے، کیویں پروفائل عینک لڳی ٻیٹھی ہے، بڑا وی آئی پی پروٹوکول نال۔ ہݨ تہاکوں اساں ݙکھینے پئے ہیں کپاہ۔ اے ݙیکھو، اے یکی کپاہ پئی ہے۔ اے ݙیکھو، اے یکی کپاہ چھٹی پئی ہے، اے رات چھٹی ڳئی ہے۔ تے اے ݙیکھو، رستہ ماشاءاللہ چنڳا وݙا ہے۔ تے اُݙو دھڑ پئی ہے، پرہائیں کپاہ ہے پڑا۔ تے ایݙو ہمسائے ٻیٹھن۔ تے ساری تساں نا بھئی زیادہ توں زیادہ جتنی سپورٹ تھی سڳدی ہے، او سپورٹ کرو۔ تے ایݙو ݙیکھو، اے چاچے دی دھڑ پئی ہے۔ اے وی او پئن چاچے نال۔ چاچے درخت پا تے کھجیاں شجیاں تے اتھاں پرہاں ہݨ او تھئی ہے نا، تھریشر لڳی ہے تے او دھڑ پئی ہے۔ تے اڄ میں تہاکوں، اور میرا موڈ کل پتہ ہی کیا تھیا، کل عید ہے نا، کل عید دی پہلی ݙیہاڑ ہے۔ کل میرے بھرا نے میرے نال چنڳی نہیں کیتی۔ کل جیڑھا میرا ولاگ بݨیا نا، تساں ݙیکھو ہا میرا ولاگ دے اُتے ویو کمال۔ تے ایویں میرا ولاگ کل بݨنا ہووے نا، بس تساں ݙیہدے رہو، ولا ولا ݙیکھو۔ کیونکہ اساں ونڄݨا ہئی اُݙے۔ میرے بھرا ہوݨی آکھے، بھئی، ہاں توں ݙو ترے ݙیہاں پہلے آکھے، عید تے بھئی، عید تے اساں ڄلݨا ہے اتھاں پل تے، تونسے والی پتہ نہیں پل تے۔ لیکن کل جیڑھے نا، انہاں کوں آکھن پئے نا، جیڑھے وݙے بھائی ہن ساݙے مسات ہوݨی، انہاں کوں آکھیا بھئی آؤ ڄلدے پئے ہیں۔ انہاں آکھیا اساں نہیں سے ویندے۔ تاں جیڑھا میرا بھرا ہئی، میرے ݙو بھرا تے میرا ہک سوتر ہیں، اے ترے نا، اے لُک لُک کے نا، پہلے ݙو اتھاں لُک کھڑن پرہاں، ولا انہاں نا، ہک میرا بھرا ہے، او ایݙو موٹر سائیکل چھکیندا ڳیا، فرار ہو ڳیا۔ تے میکوں وݙا افسوس لڳا کھڑا ہئی، میں آکھیا میرا ولاگ ڳیا۔ اُݙے ݙیکھو اتھاں پچھاں ودن ݙو، سامݨے اڄ نظرسن تاں نا۔ تے میرا، میں آکھیا ولاگ ڳیا، میکوں ایویں ہنجو میرے ڈھے پئے ایویں۔ تے ہنجو میرے ڈھے پئے، میکوں بڑا ہی افسوس لڳا بھئی میں ولاگ نہیں بݨا سڳا اتنا چنڳا ولاگ، کیونکہ او ہئی نا پل، پل دے اُتے جیڑھے کھڑ کے ایݙو ایݙو نظارے آوے نا، کیا ہی مزہ آوے ہا۔ میکوں گھن نہیں ڳئے ہک تاں۔ ایݙیاں سوہݨیاں سوہݨیاں تصویراں بݨائن، چھیبی ونڄ نہیں سڳا۔ ایݙے ݙیکھو سوٹ میکوں لڳا کھڑا ہے۔ میری تساں جیڑھے جُتی ݙیکھسو تاں تساں آکھسو آئے ہائے کتھوں ڳولی، ایݙے ݙیکھ چیک کرو۔ سادی جئی جُتی ہے لیکن ہے بڑی پیاری جُتی۔ گھڑی شڑی میں لئی کھڑاں، بڑا پروٹوکول بݨائی کھڑاں میں۔ سیلفی سٹک چاتی ہوئی، موبائل شوبائل لڳے ہوئے، بڑا وی آئی پی پروٹوکول بݨائی کھڑاں۔ لیکن اے ساکوں گھن نہیں ڳئے۔ انہاں دے کم ݙیکھو۔ تے انہاں ساݙے نال چنڳی نہیں کیتی۔ تے ہݨ تساں ساݙی زیادہ توں زیادہ سپورٹ کرو تاکہ ساݙیاں ویڈیو اڳاں پہنچن، اتھوں اڳاں پہنچن۔ جلدی جلدی ڈھیر ڈھیر ویو آون تے اساں تھوڑے مشہور تھیوں۔ اساں مشہور تھیوݨ دا شوق ہے نا، بلکہ فیس بک تے میری ویڈیو ہے کہ ہمیں مشہور ہونے کا شوق نہیں، جو ہمیں جانتے ہیں وہ مانتے ہیں۔ اچھا، لیکن بس واتی ولاگ ہونے۔ تے ہݨ تساں سارے یوٹیوب چینل کوں جئیں سبسکرائب کوئی نہیں کیتا، تے جیڑھا نواں نواں آیا ٻیٹھا ہے، شودا مٹھا مٹھا سوہݨا، ان دے واسطے میری دعا ہے کہ اللہ اوکوں سوہݨی جئی رن ݙیوے۔ ہاں، رن ݙیوے تے او میرے یوٹیوب چینل کوں سبسکرائب تاں کرے، جیڑھا ساکوں ݙیہدا پئے فیس بک پیج تے، او وی سارے فیس بک پیج کوں کرے چا فالو۔ تے میری ولاگ دی اینڈ تھی ڳئی ہے، بس ختم۔ سنگت، سنگت، کیا حال ہے؟ او سݨدے ہوندے وے، او پتہ نہیں کوئی کھوسن، پتہ نہیں۔ سنگت تھی تے سنگت ہوں تے سنگت فلان، سنگت۔ پتہ نہیں، بس سنگت، سنگت لڳی رہݨے۔